ہچو انصاف اس ملتو، کنا چنا لاپتہ، کنا چنا ہرا اذیت ٹی ءِ۔ پنجا دے ای دھرنہ تسٹ کوئٹہ ٹی، بس رانا ثناء اللہ ننے بش کرے۔ تو ننے او ہندا خبر انت اس تس کہ مسہ تو اسکان نما بندغ آک بریرہ۔ اے رانا ثناء اللہ، ہمو مسہ تو ہرا ٹائم برور؟ 1.5 سال گدرینگا، او مسہ تو افس، ننا ہنینا پھلاک افس۔ لمہ تے ہمو تسلی ءِ تس، ہمو تسلی متو۔ ولدا سا نن نے آن تو امید اس خلون۔ مریم نواز، ای ہمو مجبور آ مسکین آ لمہ ءُ، بدقسمت آ لمہ ءُ راشد حسین نا۔ ہندا جاگہ غا نی بسس کنتو ڈلخی کریس۔ پاسہ کہ عمران خان نا حکومت ءِ، ننا حکومت بس، ای نما چناتے کل ءِ بازیاب کینہ۔ او عمران خان، شیخ رشید، او ننے ہندا تسلی ءِ تسر، ننے ڈی چوک آن بشخیر۔ 2020 ٹی نن بسن، او ننے مارچ انا تسلی تسر، مسہ تو نا تسر، او مسہ تو ہنار۔ او رانا ثناء اللہ ہرا ٹائم آ کنے تسلی تسنے، ای تینا گھیٹ ئنا با، اے رب واحد شاہد ءِ، ای تینا گھیٹ ئنا با خاچوہ۔ راشد حسین ننکانہ برو، کنا مار ءِ یلہ کرو، ای کمرہ تیٹی خاچوٹ، کنا مار برو ٹک ٹک کرو۔ ظالم ولے کنا است ءِ ہشار، ای آن ہچ متو، داسہ ای آن ہچ اپیل اس کپرہ۔ اختر صاحب کنے بلوچ اس سمجھتو، لمہ اس کنے سمجھتو، کنا مار ءِ بلوچ اس سمجھتو۔ ای فائل ءِ تینا مار نا اٹ وار اونا دوٹی تسٹ، آخر کوئٹہ پریس کلب نا تہٹی ای اودا تینا دوتے تفیٹ کہ صاحب پارلیمنٹ ٹی نی صرف کنا مار نا یک انت ءِ کشے۔ او تو پارہ دا چمچہ غاک کل پارہ، بلوچ آتا چناک پیشن نا ملک ٹی، بلوچ آتا چناک مش تیٹی ءُ، لمہ تا فوٹو تا ہرفرہ تولرہ۔ تو دا گڑا ای نے پاوہ اختر صاحب، نی ہندا اسہ ہیت ءِ کر کہ یرہ دا چنا ءِ پیشن آن ایسرے، دا 5 سال ءِ تہ لاپتہ ءِ، دا ہرادے۔ تو اسہ وخت اس کنا چنا نا پن ءِ ہلتو، ہاں، ایہن کرینے دا کائے دا ہیت، دا ہیت آتے ننا بھاز عیب پدا او منافق آتیان پد او مچہ جوان مسنے، ہیت دا انت پیش تمانے۔ ولے ہر کس دا تینا مقصد نا ہیت کرینے۔ تینا ایلو نا ہیت ءِ کرینے، ہرا زیان کہ سرفراز کمیٹی نا سربراہ مسنے، اونا بھاز مہربانی۔ بلوچ اس ئس، بلوچ آتے ٹی بھلو ہمت کرے۔ سرفراز صاحب ہرادے آن بسنے تو ایدے آن ننے بلوچ آتا جوان تا، ننا چنا تا، ننا ننے لاشاک توفک ملنگ ٹی ءِ۔ داسہ ای بسنٹ داکان تہ راشد حسین نا پن آ خلکنٹ کہ راشد حسین نا زندگی آ کنے بھاز خبر ءِ۔ کنے دھمکی ملانے، کنے او لالچ ملانے، لالچ ہرا پد کنے دھمکی ملانے۔ او داسہ ای تینا مار ءِ خلیوہ، داکان تہ بسنٹ تینا مار نا پن آ خلکنٹ، اینو ای انت پاروٹ راشد حسین دبئی آن ایسنے دانا ثبوت آ کرے۔ شہید بالاچ ءِ مون نا دے کہ ایسر عدالت آ پیش کرے، 10 دے نا ریمانڈ آ دا منافق آک پی ٹی ڈی درے تہ۔ ارٹمیکو دے کہ بالاچ جان نا لاش ءِ بٹے، اونا فیملی، اونا مخلوق و بلوچ قوم دھرنا تسرے لاش ئنا زیہا۔ تو دافتے لے لمہ ارے، دافتے نن کس آن تحفظ کپنہ، نن صرف تینا جوان تان۔ اٹ دے کنوس، اٹ دے ظلم کروس، اٹ دے دا نا ظلم چلو، اللہ پاک نا ظلم ءِ حد ٹی نہ۔ نن مظلوم و مجبور و قوم اسے ان۔ اینو بلوچستان نا خزانہ تا نن انت انش کرین، انش تو پنجاب کرینے، انش ایلو ملک آک کرینو، اسلام آباد کرینے، خننگرہ، ہستی تا خننگرہ، آبادی تا خننگرہ، بلوچستان ٹی چولہا لگپک۔ سوئی گیس اسے ہر گڑاسے بلوچستان آ انتئے بلوچستان نا نیاڑی چنچک میڑیرہ، موچ میڑیرہ۔ تو داخہ ظلم ئنا زیہا نن اخ بہ تولپنہ، اسہ جاگہ ارغ کنپنہ۔ بس داسہ نن بسنن ننا چناتے راشد حسین تو اوار انتس کہ ننا لاپتہ ارے۔ ننا چناتے کل ءِ بازیاب کبو۔ ایلو ای فیملی تان کل آن اپیل کیوہ، ببو دا دھرنہ کیمپ ءِ خلکون، دا کیمپ ءِ ختم کپنہ۔ کل فیملی بریر داڑے تولنہ، تینا طاقت جوڑ مرینہ، تینا چناتے کہ آواز ہرفنہ۔ پدا تینا غیرت والا قوم آن نن داسہ خواست کینہ، تینا اسٹوڈنٹ آتیان ایلو دا اپیل ءِ کیوہ، انت اسہ کنا ہمدرد اریر اسلام آباد ٹی، دا کل بریر اسٹوڈنٹ آک، صحافی تیان کنا اپیل ءِ، پشتون، بلوچ، انت اس کہ ارے، کل آن ای اپیل کیوہ، بریر کنا مدد جوڑ مریر، کنا چنا نا آواز جوڑ مریر۔ بھاز بھاز نما شکریہ ءِ کنے۔ کل آن مالو داڑے بروکا سنگت آتا بھاز منت وار ان۔ ادا آہوکے سنگتانی ما بھاز بھاز منت وار ان۔ یہ پہلی مرتبہ نہیں ہے کہ ہم یہاں اسلام آباد میں پریس کلب کے سامنے آ کے بیٹھے ہیں۔ اس سے پہلے بھی کئی دفعہ ریلیاں ہوئی ہیں یا کیمپ بھی لگائے گئے ہیں اور دھرنے بھی دیے گئے ہیں، لیکن افسوس کہ ہر دفعہ فیملیز کو مایوس ہو کر واپس جانا پڑا ہے۔ ہم امید کرتے ہیں کہ اس دفعہ ہم مایوس ہو کر واپس نہیں جائیں گے۔ آج کا کیمپ جو ہے راشد حسین کے لیے ہے۔ راشد حسین سمیت جہانزیب کی والدہ یہاں پہ ہے اور سعید احمد کی والدہ، میں خود آصف اور رشید کی بہن ہوں، میں بھی یہاں پہ موجود ہوں۔ ہم اپنے پیاروں کے لیے یہاں پہ بیٹھے ہیں۔ راشد حسین سمیت ہمارے پیاروں کو بھی بازیاب کیا جائے۔ اور جو فیملیز یہاں پہ موجود ہے یا اس کے علاوہ جو فیملیز بلوچستان سے آنا چاہتے ہیں، ہم ان سے درخواست کرتے ہیں کہ آ کر اپنے پیاروں کے لیے آواز اٹھائیں۔ ہم سب مل کر اپنے پیاروں کی زندگی بچا سکتے ہیں۔ اور یہاں پہ موجود جو نوجوان ہیں، جو ہمارے ساتھ کھڑے رہتے ہیں، ان کا ہم مشکور ہیں اور ہم امید کرتے ہیں کہ اس دفعہ بھی وہ ہمارا بھرپور ساتھ دیں گے۔ ہم اپنے انتظار اور تکلیف جو کتنے سالوں سے ہم برداشت کرتے آ رہے ہیں، اس کو بیان کرنا، الفاظوں میں اس کو بیان کرنا بالکل بھی ممکن نہیں ہے۔ کئی سالوں سے ہماری بوڑھی مائیں انتظار کر رہی ہیں، سڑکوں پہ ٹھوکریں کھا رہی ہیں۔ میرے کزن رشید کی والدہ، جو 4 سال، 5 سال تک اپنے بیٹے کے انتظار میں تھی اور ہارٹ اٹیک کی وجہ سے ان کی موت ہو گئی۔ ہارٹ اٹیک اگر ایک فیملی کے زندگی میں خوشی ہو تو ان کی ماؤں کو کبھی ہارٹ اٹیک نہیں ہو سکتا۔ ہماری مائیں جو بوڑھی ہیں، جو انتظار کر کے آخرکار وہ ہارٹ اٹیک کا شکار ہو جاتی ہیں۔ میرے والدین بوڑھے ہیں، جو پچھلے 6 سالوں سے میرے بھائیوں کے لیے انتظار کر رہے ہیں۔ میں بس یہی چاہتی ہوں، میرے والدین کو اس اذیت سے نجات دی جائے۔ میرے بھائیوں کے معصوم بچے جو پچھلی دفعہ اس کیمپ میں بیٹھے تھے، ماہ گل تھی، مالکہ تھی، اس کے علاوہ ان کے بچے وہاں پہ انتظار میں ہیں۔ میرے بھائیوں کو بازیاب کر دے اور میں ان ماؤں کے ساتھ ہوں جو کئی سالوں سے اپنے بیٹوں کے انتظار میں ہے۔ جہانزیب کی والدہ پچھلے 8 سالوں سے اپنے بیٹے کے انتظار میں ہے، یا سعید احمد کی والدہ جو 11 سالوں سے انتظار میں ہے، راشد حسین کی والدہ جو پچھلے گزشتہ 5 سالوں سے انتظار کر رہی ہے۔ اور یہ مائیں مزاحمت کی علامت ہے، مزاحمت میں زندگی ہے۔ یہ مائیں آج بھی پرامید ہیں اور ہم یہی چاہتے ہیں کہ ہمارے پیاروں کو بازیاب کیا جائے۔ ہمارے ڈیمانڈز جب تک پورے نہیں ہوں گے، ہم یہاں سے نہیں اٹھیں گے۔ اور یہاں پہ بیٹھے جو نوجوان ہیں، میں ان سے درخواست کرتی ہوں کہ آخری وقت تک ہمارے ساتھ دیں۔ جہانزیب محمد سنی نا لمہ، جہانزیب محمد سنی اراغان بھلو فوج اس بس۔ بریر تو اراغان دروازہ غا ٹک ٹک کریر، دروازہ ملاٹ، ایف سی بس۔ دا ہشتمیکو سال ای اوڑکہ توسنٹ کیمپ آتیٹی دھرنا تیٹوٹ، کنا داسہ بکاک ہم کاریم الار، است کنا کاریم الانے، کنا ارا پورا عذاب تکلیف اٹی، کنا جند تکلیف اٹی۔ نن جون جولائی ءِ تپنہ، نن برف آتے تپنہ، نن تینا خوشی تے تپنہ، ہچ اس تپنہ۔ نن بس کیمپ آتیٹی نن توسنن، اللہ ءِ تینا مننن، ننا چناتا قصور انت سے، گناہ ننا چناک بازیاب کرینس۔ نن نمے آ اللہ غا تینا گنما، اللہ ننا اللہ اسٹ اسے، تینا ہمو اللہ غا ننا چناتے بازیاب کرینس۔ ای سعید احمد شاہوانی نا اماں اٹ۔ کنا مارے 10 اگست آ 10 سال اونا پورا مس، 11میکو سال اودے شروع مسر۔ دا دیکھ، دا ننے آ گدرینگرہ، ننا زیہا نن انت تکلیف آتیٹی تینا چناتے کہ روڈ آتا زیہا رلنہ۔ نن انت کرینن، ننا انت گناہ سے، انت قصور سے، سعید احمد۔ نن کرے داڑے توسنن، the camp نن کہ اف پانہ بس تولوکن تینا چناتے آ۔ ننا چناتے ننا آتا جولی آ شاغن، ننا چناتے نن پین ہچ اس تفسن، دا چناتے ننا چناتے ننا جولی ٹی شاغ۔ نن داتے کہ بھاز تکلیف اٹ۔ تینا اولاد آتے افن، واقعی اولاد آک مریر، اخس تکلیف مریر، نن تینا اولاد آتے کہ انتن تکلیف اٹ۔ اسہ 5 منٹ نما چنا نما خن تے ہم مر مریرہ۔ اخس تکلیف مریرہ، ہندا تکلیف آتے نا ابوک نن ہم تینا، ننا ہم ہندنو اولاد ءُ، تینا اولاد آتے کہ داخس تکلیف آتے ٹی نن ہچ کتنن، ننا انت گناہ سے، نن قصور سے پا پیش کتنہ۔ دا ننے داخس تکلیف تفہ، ننا پورا خاندان اذیت ٹی ننا تینا چناتے کہ درپدر رلنہ۔ ننا کیس آک تخوکو عدالت آتے نا۔ ننے آن سعید احمد نا باوہ خواہفیر مست نا کیمپ آ خواہفیر تے۔ اونا دستخط ءِ ہلکرہ کہ انتے کہ نا مار ءِ جلد آن جلد رہا کینہ۔ واپس ای ننا گلی ٹی سپاہی تینا راہی کرے، نصیب اللہ صاحب سپاہی تینا راہی کرے کہ نی دستخط تینا کہ ارے نا مارے داسہ جلد آن جلد رہا کینہ۔ ولدا واپس ای اونا باوہ غان دستخط ہلکر۔ داخہ سال نن تینا چنا ٹی ہُرنہ، ہچو حال احوال اونا افک۔ جج خواہفیکہ، جج آ ہنا، جج اوڑے تے ہلکی آن تے دستخط ہلکی آن تے کہ نا مار رہا مریک۔ اوڑے ہنا دستخط تے ہلکرک، جی ٹی I ہلک دستخط تے کہ نا مار ءِ رہا کینہ۔ لیکن نن داخس ہُرنہ کہ ننا انت گناہ سے، انت قصور سے ننا چنا نا داوسکان کہ اود رہا کینہ، داخس ننا چنائی منزل عام آتے۔ ننے تکلیف آتے ٹی داخہ سال آتا نن توسنن، تینا تکلیف آتے کاٹنہ کانہ، نن تینا چناتے کہ درپدر رلنہ، ننا چناتے منزل عام آتے۔ کنا ایڑ ئنا مار، کنا مار تو اوار اسکہ، حافظ عبداللہ اوڑتو اوار اسکہ۔ پنچمیکو سال ٹی حافظ عبداللہ ءِ رہا کرے، لیکن سعید احمد نا دائسکان کہ ہچو حال احوال افک۔ او بار بار اوڑان باوہ ءِ تخافیر، دستخط ہلکری انتے۔ ولدا کہ ارے اونا دائسکان ہچو حال احوال نا اف۔ نن تینا چناک کہ بھاز درپدر رلنہ، ننا چناتے اللہ ءِ منہ، اللہ نا رسول ءِ منہ۔ انتئے نن مسلمان افنک؟ ہندن کہ ارے اسرائیل ظلم کننگ ٹی ءِ مسلمان آتا زی آ، پاکستان ہندن ظلم کننگ ٹی ءِ تینا دا مسلمان آتا زی آ۔ انتئے نن مسلمان افن؟ دا پاکستان کہ ارے اسلامی ءُ ملک اسے، اسلامی ءُ ملک اسے، دا وڑ تو مسلمان مسلمان نا زی آ ظلم کپک، دا وڑ تو ننا زی آ ظلم مننگ ٹی ءِ، تکلیف آتے ٹی ان۔ نن انت بغاوت کرینن دا ملک ئنا، انت کرینن دا ملک ءِ، انتئے نن تکلیف آتے ٹی تخانے دن۔ بس نے اوڑان مریک کہ ننا مدد ءِ کے، ننا مدد، ننا مجبوری ءِ، ننا تکلیف آتے پہہ مرے، نن درپدر رلینہ تینا چناتے کن۔ ننا دکھ و درد ءِ پہہ مرے، ننا چناتے منزل عام آتے۔ نن تینا گلی تیان پیش تمپنہ، نن ہمو نیاڑی کن کہ داسہ دن روڈ آتے رلینہ، مجبوری اسے آن، اسہ تکلیف اسے آن، اسہ درد اسے آن رلینہ۔ نن تینا چناتے کرے منزل عام آ خواہنہ، اگہ منزل عام آ پیش تا تو ننا چناتے بازیاب کے، ننے تکلیف تفے، نن ہندا ملک ئنا شہری، ہندا ملک ئنا ملازم، ولدا داخس ننے تکلیف آتے ٹی تخانر۔ ہم پہلے کہتے تھے کہ جو ہے ہمارے پیاروں کو منظر عام پہ لایا جائے، عدالت میں پیش کیا جائے، لیکن ابھی ریسنٹلی جو بالاچ بلوچ کا واقعہ ہے، بالاچ کو عدالت میں پیش کرنے کے بعد جو ہے فیک انکاؤنٹر کا شکار کیا گیا۔ ہم ابھی اپنے پیاروں کے منظر عام پر آنے کا مطالبہ نہیں کرتے ہیں، ہم یہی مطالبہ کرتے ہیں ہمارے پیاروں کو بازیاب کیا جائے اور CTD کا جو فیک انکاؤنٹر والا پالیسی ہے، اس پالیسی کو ختم کیا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انتظار، آج سے 6 سال پہلے کا انتظار۔ ایک راشد کا انتظار نہیں، بلکہ بلوچستان میں لاپتہ لوگوں کا انتظار، زندانوں میں قید نوجوانوں کا انتظار، اس ظلم سے بچنے کا انتظار۔ ہمارا یہ کیمپ پہلا کیمپ نہیں، نہ کہ آخری کیمپ ہوگا۔ راشد حسین کو یونائیٹڈ عرب امارات، یعنی شیخوں کا ملک، ایک قانون نبھانے والا ملک، جو غیر قانونی سے اپنی شناخت کروا کے سول کپڑوں میں ہماری گاڑیوں سے اتار کے ہمارے لوگوں کو لاپتہ کر دیتے ہیں۔ پھر جس ملک سے ہمیں خوف، جس ملک سے ہمیں خطرہ ہوتا ہے، انہی ملک کے ہاتھ میں دے دیتے ہیں ہمیں۔ ہم ریڈ زون 50 دن اپنے کیمپ لگایا۔ ہم نے کس طرح اپنی زندگی گزاری وہاں، بارش میں، سردیوں میں، دھوپ میں، کس طرح ہمارے ساتھ بوڑھی مائیں تھی، انہوں نے کس طرح اپنی زندگیاں گزاری، یہ لفظوں میں بیان نہیں ہو سکتی ہے۔ ہمیں کہا جاتا ہے کہ آپ دہشت گرد ہیں۔ ہمارے ہاتھ میں کتاب کو بھی بندوق کا نام دیا جاتا ہے، ہماری کتاب سے بھی خوف کیا جاتا ہے، کیونکہ یہی کتاب ہمیں شعور پیدا کرتی ہے، کیونکہ اسی سے ہم اپنے حق کو جانتے ہیں۔ آج سے 6 سال پہلے مجھے راتوں کو بٹھا کے میرے اسکول کے سبق پڑھائے جاتے تھے، لیکن 26 دسمبر 2018 کے بعد انہی راتوں میں بٹھا کے مجھے جسٹس کے نعرے سکھانے لگے۔ مجھے اب بھی یاد ہے، جب میں پہلے دن پریس کلب گئی تو اپنے گھر سے پریس کلب تک میں یہی سوچتی گئی کہ یہ پریس کلب ہوتا کیا ہے، وہاں جا کے مجھے کیا بولنا ہے، بولنا ہے تو کسے بولنا ہے، کیا وہاں جانے سے مجھے راشد ملے گا؟ جب میں وہاں گئی، وہاں میں نے بہنوں کی، میں نے بچیوں کی، میں نے بچوں کی فریاد سنی۔ 8 سال کی فریاد، 12 سال کی فریاد، 10 سال کی فریاد۔ تو مجھے راشد کی وہ بات یاد آ گئی، جب وہ میری بہن، زندگی اتنی آسان نہیں جتنی آپ سمجھتی ہیں۔ واقعی میں زندگی بہت مشکل ہے، لیکن اپنی ظلم کے خلاف آواز اٹھانا ہمارا حق ہے۔ آج جو لوگ میرا ساتھ دے رہے ہیں، میں ان کا شکریہ ادا نہیں کروں گی، کیونکہ آپ سب بلوچ ہیں، یہ آپ سب کا فرض ہے۔ اگر آج یہ تصاویر راشد کی ہے، کل آپ کی بھی ہو سکتی ہے۔ اگر آج میں راشد کی بازیابی کی درخواست کرتی ہوں تو کل کو آپ کی بھی کر سکتی ہوں، کیونکہ میں ایک راشد کی وارث نہیں، میں کل بلوچستان کی وارث ہوں۔ کیونکہ آج ان کو ہماری آوازوں کی ضرورت ہے۔ آپ ہمارے گھروں سے ہمارے لوگوں کو اٹھاتے ہیں، ہمارے گھروں سے ہمارے گھر کے چھت اٹھاتے ہیں۔ ہمیں دھوپ لگتی ہے، ہمیں تکلیف ہوتی ہے، ہمارے دل کالے ہونے لگ جاتے ہیں اسی دھوپ کی وجہ سے، کیونکہ یہ ایک تکلیف ہوتی ہے۔ جب ہم روڈوں پہ نکلتے ہیں تو ان جیسے لوگ ہمارے اوپر لاٹھی چارج کرتے ہیں، جو آج بھی ہمارے سامنے کھڑے ہیں، جو آج بھی ہمیں مارنے کے انتظار میں ہیں۔ لیکن پارلیمنٹ میں بیٹھے لوگوں سے میں یہ بھی کہوں گی کہ آپ وہ دلاسے نہیں ہوں گے۔ ہمارے تین ڈیمانڈز ہم نے رائٹ کر کے رکھے ہیں۔ ہمارے جب تک وہ ڈیمانڈز پورے نہیں ہوں گے، یہ کیمپ ختم نہیں ہوگی۔ یہ کیمپ راشد حسین کے سمیت تمام لاپتہ افرادوں کے لیے لگا ہے۔ راشد حسین کو 6 سال مکمل ہونے کو ہے، لیکن آج تک مجھے پتا نہیں کہ راشد زندہ ہے یا میں بھی بالاچ کی بہن کی طرح اپنی زندگی گزاروں، یا میں بھی اسی طرح فریاد کرتی رہوں۔ میں سلام پیش کرتی ہوں شہید بالاچ کی بہن کو، جو آج بھی اپنی بوڑھی والدہ کے ساتھ، اپنے بھائی کی میت کے ساتھ بیٹھ کے اس ظالم کو للکار رہی ہے۔ اس ظالم سے درخواست نہیں، اس ظالم کو ڈائریکٹ کہہ رہی ہے کہ آپ ظالم ہیں، کہ آپ اسرائیل ہیں بلوچستان کے اوپر، جیسے کہ ایک اسرائیل فلسطین کے اوپر ہے۔ فلسطین کا مسئلہ دنیا بھر میں پھیل چکا ہے، لیکن یہ دو دہائیوں سے چلتا ہوا بلوچستان کا مسئلہ کسی کو نظر نہیں آ رہا۔ ہم یہاں درخواست کرنے کے لیے نہیں بیٹھے، یہاں ہم اپنا آخری پوائنٹ رکھنے کے لیے بیٹھے ہیں۔ اب وہ باتیں نہیں ہوں گی کہ ہم اپیل کرتے ہیں، ہم اپیل نہیں کرتے آپ سے۔ ہم آپ کو ڈائریکٹ کہتے ہیں کہ ہمارے لوگوں کو ابھی بازیاب کر دو۔ ہمیں آپ پہ یہ بھی امید نہیں، آپ نے بالاچ کو عدالت میں پیش کیا اور اس کے بعد اس کی مسخ شدہ لاش پھینکی۔ ہم آپ کو یہ بھی نہیں کہہ سکتے کہ اب آپ کے ہر بات کا ہمارے پاس ثبوت ہے۔ ہم ڈائریکٹ آپ سے اپنے لوگ مانگتے ہیں، جن کو آپ نے سالوں سال قید کر کے اور ہمیں اتنا مجبور کیا ہے۔ ہم درخواست کرتے ہیں دیگر فیملی سے، میں اپنے بلوچستان میں رہنے تمام لوگوں سے درخواست کرتی ہوں کہ اب میں اپنی بلوچ قوم سے اپیل کرتی ہوں، مجھے ظالم ریاست، مجھے سی ٹی ڈی سے اب کوئی امید نہیں۔ میں اپنے بلوچ قوم سے اپیل کرتی ہوں، جو بلوچیت کا غیرت رکھتے ہیں، جو بلوچ کے نام سے شائع ہیں، خدا کے لیے آپ ان چار پیسوں کے لیے ہمیں نہ چھوڑیں، ہمیں آپ کی آواز کی ضرورت ہے۔ آج آپ اگر ریاست سے چار پیسے لے رہے ہیں، لیکن ایک بات یاد رکھنا، آپ بھی ایک بلوچ ہیں۔ کل کو یہی ریاست آپ پہ ظلم کرے گی، کیونکہ وہ نہیں دیکھتا کہ آپ میری پارٹی میں ہو یا ایک بلوچ ہو۔ میں درخواست کرتی ہوں اپنے بلوچ بھائیوں سے، یہاں بیٹھے تمام دوستوں سے، کہ آپ آخری دم تک ہمارا ساتھ دیں اور ہم بھی اپنی اس کیمپ کو اس وقت تک جاری رکھیں گے جب تک پارلیمنٹ میں ہمارے لیے کوئی آواز نہیں اٹھے گی۔